آن یک بگویم که در دنیا 7 کنون نزدیک 8 میلیارد آدم است. یگانه هر نمود هر پرسی انسان است. یگانه انسان هایی که یک ساعت 24 ساعت شبانه را 24 ساعت 1 ساعت 60 دقیقه سالش 12 ماه ای خدا سیل شود، ای خدا توی شود شود ای خدا ما خدمت کنیم به شما پای میستگی فقط این صنعت کار کرده جا تماشابینان عزیز همین پیاده سال استمیستان همین شمهانان سال کمانده هم پشتانانی دیگه داشته بند هم تو برید داشته بند دوی بسر کافی شما اونم باید که نامه میگیرید هم کن دوی من حاضر به نزد من حاضر یکی از پهلوان های پستی مغره نامه میگیرن یا گرنای کریمه با؟ اکنون اون سمگذارانی که من خواندم من کمکت دم گریستم کرنک کشید اکنون من با 1000 دنگاوزنه گاوزه میکنم حاجی خالص یک پای آوردیم نزدولا بای افغاریان چیزیه زمستان 100 10 100 هزار 9 به قول همین جیران که 9000 سالمان انا داشته بیتا بیا حاجی مسلمین 3000 سالمان آوردیم این شیرهای از خوجان یک بوزی اولاقی آوردیم مرنیده سلطانبای یک سر بوز آوردیم بابا رحیم یک سر بوز آوردیم حاجی رستم 200 سامان حلیم پالوان از نو نمی از نو 100 سامان این پاکستان وای رازو قشتر داده بود حلیم 120 داده بود حلیم پالوان 200 سامان ایلهام از خانی بادام 300 سامان بابا صادق یک سر بوز آوردیم حلیم خالد جان یک سر بوز آوردیم سراب بای یک سر بوز آوردیم عبید الله یک سر بوز آوردیم لقمان نجین یک سر بوز آوردیم حکیم حکمت الله 300 سامان بوز آوردیم 3 سامان پول آوردیم این به دوتا بوز میکرد عبدالله جان 300 سامان علیشیر جان 100 سامان عبدالقیام کشان عبدالعزیز پالوان 150 سامان مهمانان عزیز از دور نزدیک آمدگی یک از بازان کوهن با افای ورزش در اینجا میگردن رئیس فدراسیون ناحیه گیوشتی و هم جانشین رئیس فدراسیون ولایت سو آید به بوزکشی صندوق الله و هم از دیهی کشتیور کشتکوز ایمین جان رئیس صاحبی مارادونا اگر گوجاندگی باشیتون بیایتون در طرفی راستی بلندگویت بعض مهمان ها میزبان ها شما را انتظار هستند رئیس فدراسیون ورزش هستی
İspara, mana yolmada işleyen, Kudiki Alyaskan'da işleyen, Kudiki işleyen, bu yakala küçük işleyen. Akram Hoca, yagon insonu, bana diye hemen İsparam'da, hammoson oliqadır, hammoson mehmondur, lakin darbayni asbozo, fakat hemen Akram Hoca, xonashon bir eydagan, uchastkashon bir neme görüldü, tege derzon mehmon xonakari bondagi. Kadom asboz, kadom rohrav, agar xohat, Sürtki şabodları biskor saat, konehme Akram Hoca uğravat, joyi xob, yak yola çoy. من با فوری کوبی دارم من همین اکرم خودی اگر 40 سال بازدم اسباز باشم زیاده از 45 سال بازدم اکرم خودی میشناسم رئیسی فدراسی اسبازانی شهر اسفرا رئیس فدراسی اسبازانی شهر کالیبادان حاجی محسود جان رئیس فدراسی اسبازانی نوحی بابا جان غفورو خورشید سرکار و تشکیل کننده فدراسی اسباز ورزیده امی جان رئیس اگر همینجا باشن امی جان رئیس شما رو بایدی صده تبریک میکنیم رئیس فدراسی ورزشی هستی شهری ایستراوشان یه بخشم گذشته برفتم سپیترمین یه بخشم جبار رسولو تیمور جان رئیس فدراسی ورزشی هستی سپیترمین حاجی میرزا رقیب سرداری ولایتی فدراسی ولایتی میرزا عمر رئیس فدراسی ورزشی هستی ایستراوشان جمشید جان یکی از اسبای ورزیده من همین یک تا اسبای حاجی عبدالقهار اسبشون ایستراوشانده نامش فردا اجر خیز کرده بودن قایل شدن دسته لاچینی ایستره برید همین لاچین هم همین کنال خیز کرده میگیدن من باوری کامل دارم همین سرداری نامی از سردار همین حاجی عبدالقهار اجر پریده گذشته معرکه شاقی مراد دلشاد جان حاجی کلی عزیز روشن سانی پیری فدراسی ما عزیز روشن اکای شاکر جان عزیز روشن رئیس فدراسی ورزشی هستی زفرآباد این فرقت حاجی خاری از زفرآباد آمده باشد خوش آمدیدم رئیس فدراسی ورزشی هستی شهرستان روشنبیگ از بودا آوازدار حاجی ترکون از کالیبادان قهرمان حاجی از کالیبادان تتر میکی و مگاه دادایی تتر من حالا با مری پایان پهلوان پرساستا آمد یک سال بود ولی پیادا هر نای پیادا چکیستان مهمان نومت آدم دوستان نی مرد تاجیکستان رو رسید کردنی hurmatlı palvon mana eşimizin devegizler ana Kırımlardan Kadancay'dan gelen palvon Boybotok Abdurashid Palvon'un oğlu halallab pastki merrege bir serke cüz somoga taşadı mana o serke bir cüz somog at bu aspi Leon degan at bilan Hacı Abdurasul İspara Hacı Abdurasul Harustan Polo Tabri Tabri Ada kırmızı Marin Polo Olmadı evet piyada ho İyi. Gosman Pogilgi. Gosman. Yaksar buz. Saat somo. Kamandir. İyi hoca bunu çocuk.
بیایتون پهلوان ها بیایتون دست شده یک دعا کنید الهی آمین این رو بینینه آمین رستم فلان اتیگه اصلا شما گذارد الله اکبر با اسبی حاجی عبدالرسول کتی مهمان رستم نومی از لیون بوده لیون حاجی عبدالرسول اسفره خلقی اسفره بیایتان دست شوید ما کدام مثال من شخصا من در تمام بزکشی ولایت جمهوری بگردم خصوصا ولایت بگردم همین رفتم خوب کنو قده گوش کنید دکتر خوب کنو قده خواه قده اکرم خوجه کنی بگه پیاده ها اکرم خوجه بگه بیایتان دست شد یک دعا کنید همین اکرم خوجه الهی آمین اکرم خوجه دولتی پیری بینید روزی کمی نبینید الهی خداوند همین شمایا فرزنداتانه ددانگو کند و شمای بالان گنده کنه صف بدرایید الله اکبر برای اکرام خوجه کرنای اگر همین پیاده ها 20 متر آخرتر میرفتن الهی برکه یاویتان جنبالله خان یک قالینی فرد قهرمان حاجی 100 سامان رضا پلوان از پیدمین 110 سامان بابای تقسیم بای منه 96 ساله بابای تقسیم بای یارم داشتن 200 سامان پول دادن هر کی نمیتوند رحمت بابای تقسیم بای از نامی اصلی بای که 200 سامان زفرفتی رخت حاجی صاحب جان 600 سامان از پتر محیدین جان 100 سامان از گلخانه از دهی از ناحیه جبار رسول گلخانه نامش ایتان برامد کرید بچه نامش نگو رحمت الله دست بداد 200 سامان آورده داد از گلخانه قشلاقی و روزه کمدم بود دختبای معلم از کاری بادام 50 سامان شخصی شورا لطفالله خوچه 100 سامان کم آوردیم چونکه شخصی شورا با کار کردن بود عینی کور فروشی همینت بیاد شروع کن رحمت همینت بیاد حاجی عبدالرزاق از چارکو 200 سامان جناب دین راننده شفیار 100 سامان از قلچی مزار عبدالخلاق پلوان عبدالخلاق پهلوان گشتینگی 100 سامان فردوسبای گزیلچی 50 سامان از لکان 50 سامان زیاوالدین تراکتورچی آفتابرو 50 سامان الهیم آن روزی که در آفتابرو شده بود دیگه تکرار نشود ای الله تعالی بندگان را در پناهت نگه دار آمین الله اکبر انا کن ای بندگان عزیز یک چشم استیتان هموطان از موبایل برایتان پیاده ها اسفره با آمدش یک گوسفند یک گوز 100 سامان پیاده ها بیاریم برایتان چی بیا؟ بیاد گریمی نمی؟ ما بینه یا با؟ بینه خوب تمام مام یه خوری شونگی تمام
200. Polip Hasan. Rasa nazaran bugün alışkın mı çocuk ya? Find out. Hadi. Asmayı fırışı. Takin olsun da güzel iton. Asmayı fırışı. Yolda.